سنڌي ٻار سنڌي لکن، سنڌي پڙهن، ٿين سنڌ سڌار. هن اسڪول جو هيڊ ماستر علي گل شيخ صاحب، اسٽيج تي ويٺل سائين محمد نواز، توقير حسين صاحب، ٻيا استاد سينيئر استاد صاحبان، هن اسڪول جي فيميل ٽيچرس منهنجون ڀينريون، نياڻيون، هن اسڪول جا استاد صاحبان ۽ هن اسڪول جا شاگرد نياڻيون، السلام عليڪم، جيئي سنڌ، جيئي لطيف. موضوع تمام وڏو آ پر ان کي ٿوري ٽائيم ۾ ختم ڪرڻو آهي. ڏاڍي خوشي ٿي. پهريون ته شڪر گذار آهيان سائين هيڊ ماستر جو جنهن مون کي رات دعوت ڏني. مان خود هڪڙي اسڪول ۾ هيڊ ماستر آهيان. پنهنجي زندگيء جا 13 سال هيڊ ماستري ۾ گذاريا. واسطو توهان ٻارن سان ئي آهي. ڪلچر ڊي، ڪلچر ڊي ته هڪڙو ڪلچر انگلش لفظ آهي. سنڌي ۾ جيڪڏهن چئون ته ثقافت، تهذيب. هاڻي ثقافت ۽ تهذيب تي جيڪڏهن ڳالهائينداسين ته ڪتاب به لکجي ويندا. ته قومون جيڪي هزارن سالن، صدين جا سفر ڪري فطري جڙنديون آهن ته انهي قوم کي پنهنجي ٻولي به هوندي آهي، پنهنجي ڌرتي به هوندي آهي، پنهنجو لباس به هوندو آهي. پنهنجي اٿڻي ويهڻي به هوندي آ، ان جي هڪڙي الڳ سڃاڻپ آهي. سنڌ جو ڪلچر ڊي جنهن تي خاص ڪري ٽوپي اجرڪ، هه ٽوپي اجرڪ جي جيڪا اهميت آهي اها صدين کان سنڌ ۾ موجود آهي. منهنجي بابي به ٽوپي اجرڪ پاتو، منهنجي ڏاڏي به ٽوپي اجرڪ پاتو، منهنجي پر ڏاڏي به پاتو، مان به پايان ٿو، منهنجي اولاد به پائي ٿي. شادي هجي، اجرڪ پيش ڪيو، غمي هجي، ميت کي اجرڪ ڏيو، مهمان ٻاهرين ملڪ مان اچي، ان کي اجرڪ پارايو، نياڻي اچي، ان کي اجرڪ پارايو ته اجرڪ اسان جي سنڌ جي رسم جو هڪ اهڙو ڪپڙو آ، جنهن کي اسان پاڪ ڪري مڃيندا آهيون، اهو نه چاهيندا آهيون ته اسان جي پيرن ۾ هجي يا جسم جي هيٺين حصي ۾ هجي، جيڪڏهن هجي ته جسم جي مٿين پاڪ حصي ۾ هجي. ٽوپي نماز ۾ به ڪتب اچي ٿي. وار اڏي وڃن ته وارن کي لڪائڻ لاء ٽوپي ڪتب اچي ٿي. معنيٰ سنڌ جي اهي ٻه شيون ۽ سلوار قميص سڄي دنيا ۾ پنهنجو منفرد ڪردار ادا رکن ٿيون. سنڌ جنهن کي جنت به چئون ٿا، اها ڌرتي دنيا ۾ سڃاتي ويندي آهي، ڇو ته اسان وٽ تمام وڏيون ٻه شيون هستيون آهن. دنيا جو وڏي ۾ وڏو شاعر شاهه عبداللطيف ڀٽائي آهي، اهو اسان جو انٽرنيشنل ايوارڊ آهي، دنيا ۾ ڪٿي به وڏو شاعر ڪونهي، پر جيڪڏهن نصيب ٿيو آهي ته سنڌ کي وڏو شاعر نصيب ٿيو آهي، دنيا جو اهو شاهه عبداللطيف ڀٽائي آهي. موهن دڙي تي نظر ڦيرايون ته حضرت ابراهيم جي دور کان موهن دڙو موجود آهي. معنيٰ سنڌ جي بيعت هزارين سالن کان آهي. سنڌ جا شاعر سون سالن کان آهن. سنڌ ڌرتيء جي بيهڪ هزارين سالن کان آهي. تان سنڌو وهندو رهندو. جڏهن کان هيء ڌرتي ٺهي، الله تعاليٰ سمنڊ ڪنارا ڪيا ته. ته سنڌو درياء کي به کائي سنڌو درياء پنهنجو رستو وٺندو. توهان کي پنهنجو سمنڊ آ. توهان کي پنهنجو سمنڊ آ. توهان کي پنهنجي معدنيات آ. معدنيات معنيٰ زمين جي اندران جيڪي کوٽي شيون حاصل ڪنديون آهن. توهان کي پنهنجو فصل آ. سنڌ مذاق ناهي، چون ٿا نه جنت ته جيڪڏهن هڪ جنت الله وٽ آ ته هن ڌرتيء تي جيڪڏهن ٻي جنت آهي ته اها سنڌ آهي. سنڌ ماء آ، ڌرتي ماء آ. هن ڌرتيء تي جيڪو اسان رهون ٿا، پاڻي به انهي ڌرتيء ۾ آ، کاڌو به انهي ڌرتيء ۾ آ، جبل سمنڊ به انهي ڌرتيء تي آهن ۽ دوا جيڪا ٺهي ٿي هن ٻوٽن مان اها ڌرتيء تي ٿي ٺهي. سنڌ اسان جي ڀري پئي آهي ته اسان مرندا رهنداسين. منهنجو بابو به مري ويو، منهنجو ڏاڏو به مري ويو، منهنجو پر ڏاڏو به مري ويو، منهنجو پويون پير ڪهڙو هو نسل ۾ مون کي خبر ناهي، مان اڄ زنده آهيان، سڀاڻي مان مري ويندس، منهنجي اولاد پيدا ٿيندي، فرد مرندا رهندا، ڌرتيون نه مرنديون آهن، ڌرتين تي جيڪو سو انسان ايندو ويندو آهي. نبي پاڪ به چئي ٿو، حب الوطن من الايمان. نبي پاڪ به چئي ٿو، حب الوطن من الايمان. وطن جي حب ايمان جو جزو آ، معنيٰ جنهن انسان کي وطن سان محبت ناهي، اهو مڪمل طور اسلام کي قبول نه ٿو ڪري. وطن لاء وڙهو، ٻوليء لاء وڙهو، تهذيب لاء وڙهو. هي جيڪو ڪلچر آهي، جيڪي ريتي رسمن ۾ هلي ٿو، انهي جو تحفظ ڪرڻو آهي. مستقبل سنڌ جو توهان جي هٿن ۾ آهي. اسان ڌرتيء تي جيترو وقت رهياسين، پنهنجو ڏينهن نڀائي وينداسين، پر هي ايڪويهين صدي آهي. هي ايڪويهين صدي آهي. هن ايڪويهين صديء ۾ توهان وٽ هڪ واحد رستو آهي ته توهان تعليم سان محبت ڪيو. توهان پنهنجي سنڌي ٻوليء سان محبت ڪيو، توهان پنهنجي ثقافت سان محبت ڪيو، پنهنجي ڌرتيء سان محبت ڪيو، پنهنجي دريائن سان محبت ڪيو ۽ انهن جي حفاظت ڪيو. ايندڙ وقت، ايندڙ نسل توهان آهيو. توهان ۾ اميدون آهن، توهان ۾ خواب آهن. توهان کي ڌرتي بچائڻي آ، توهان کي سنڌو بچائڻو آ، توهان کي سنڌ بچائڻو آ، توهان کي سنڌ جي جاڳرت حدن کي بچائڻو آ. اهو علم جيڪڏهن ڏئي ٿو، اهو جيڪڏهن شعور ڏئي ٿو ته هن ڌرتيء جو استاد ٿو ڏئي، جيڪو تاريخ به پڙهائي ٿو، ثقافت به پڙهائي ٿو، ثقافت به پڙهائي ٿو. استاد نبي پاڪ استاد ٿي آيو، امام حسين استاد ٿي آيو، علي سائين استاد ٿي آيو، شاهه لطيف استاد ٿي آيو، اسان به استاد آهيون، انهن به حق جي جنگ لڙي، اسان کي به حق جي جنگ لڙڻي آهي. هڪ پاسي سچ اٿو، سچ ۾ تڪليف.